الله الرحمن الرحيم الذين وكسان يحملون العرش چوچت عرش لرا ومن حوله وسوق چدي چاپیر داغینا يسبحون بحمد ربهم پاکی بیانی پسیپتنو در اخفل باندی ويؤمنون بي او ایمان راوڑی پدی باندی ويستغفرون للذين بخن غواړي د پاره دا کسانو امنو چې ایمان راوړ دې ربنا ورب زمونږه وسعت كل شيء رحمه رسیدل دې هر یو شتا رحمت تا رحمت تا وعلم او فوا فاغفر للذین بخنو کیا کسانو تا تابو چرا گرزی دلی دی واتبعو او تابداری کردہ سبیلکا دلارستا وقهم عذاب الجحیم او سات دی لرا دا عذاب د جہنمنا ربنا ورب زمونگا وادخلهم دنکی دیلرا جنات عدن اللتی جنتونو دا یامیش گره آغیتا وعدتهم چواده کریتا دی سرا ومن صلح من آبائهم او داغ چانا چنکانو دا پلارانو دا دینا وازواجیم او دا بیبیانو دا دینا وذریاتیم او دا اولاد دا دینا انکا انت العزیز الحکیم یقینا انت غالب حکمت والا وقیم السیئات او ساتی دی لرا د مصیبتوننا ومن تق السیئات او سوک چی بچ شو د مصیبتنا یوم ایزن بدغر ازبانی فقد رحمتا تاکی سرا رحمو کتا پاغبانی وقد رحمتا تاکی سرا رحمو کتا پاغبانی وذالک والفوز العظیم او داد کامیابی لویا ان الذین یقیننا کسان کفرو چی کفر کڑده ینادونا لمقت اللہ آواز بوکڑش دیتا لمقت اللہ چی خامخا غصد اللہ اکبرو دیر لویدا مم مقتکم دو غصی استاسونا انپسکم بزانو نخپلو باندی اذ تدعون الى الایمان کلا چرا بلل بشویتاسو ایمان تا فتکفرون نتاسو بکفرو کو قالو بوئی دی ربنا ورب زمونگا امت نسنتینی مڑکڑو تا منگا دوزلا و احییت نسنتینی او جواندکڑو تا منگا دوزلا فاعترفنا بذنوبنا اقرار کو منگا بگناو نخپلو باندی فهل الى خروج من سبیل آیا اشتد وطو سلار ذالکم بیاننہو دا تاسو توائم یقینا یا ذالکم بیاننہو دا دی وجنا اذا دوئی اللہ کلا چراب للی بشو اللہ وحدو یوازی کفرتم نکفر بکو تاسو ویشرک بی تومنو او که چرتا شرک بکی دلش دا اللہ سرا اس ہزار بجوکڑ شو اللہ سرا پی باغی بانی تو منو ایمان براوڑ تاسو فالحکم للہ العلی الکبیر بس اختیار بے سلی دے اللہ لرا چوچت دے اولوی دے